چکرتا روشا روشا شورتا چکرتا روشا روشا شورتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا چکرتا روشا روشا شورتا چکرتا روشا روشا شورتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا منتتی گل دی بدرنگ وطن خوشبو کو لکا لونگ وطن خوشبو کو لکا لونگ دیر خواندو دیر کو گرونا وزڑتا دیر خواندو دیر کو گرونا وزڑتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا چکرتا روشا روشا شورتا چکرتا روشا روشا شورتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا تلکانی گورا بار بار دی گلون گلون گلی گلزار دی گلون گلون گلی گلزار دی پٹیون کا کسی کا غجرتا پٹیون کا کسی کا غجرتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا چکرتا روشا روشا شورتا چکرتا روشا روشا شورتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا چالی جی ہاو وقتی سہار واری نکیجی ہر مزدگار واری نکیجی ہر مزدگار چی سوڑشی گروناکش نا ہو رہتا چی سوڑشی گروناکش نا ہو رہتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا چکرتا روشا روشا شورتا چکرتا روشا روشا شورتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا ډیرک شالای دی ټول وزیرستان قاری شقیازا دمو جانان قاری شقیازا دمو جانان قربان وکزون شهاب ودتا قربان وکزون شهاب ودتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا چکرتا روشا روشا شورتا چکرتا روشا روشا شورتا گرمی دو گڑتا روشا بزغراتا گرمی دو گڑتا روشا بزغراتا دا نظم د الحرم سټوډیو ټانک له طرفه توستا پیش کیږي د دغه نظم عنوان دی شهرت هروشا دا نظم په جوړاو زینا د ترنم شهزاده بلبل وزیرستان محترم جناب شهاب ثاقب مسعود صاحب او ډیر محترم جناب حافظ عمر علي مشوم صاحب
او شاعر دی ډیر محترم قاری شاکیاز د دغه نظم فرمایش کړای دی ولیاز مخلص حضرت عمر ماسٹر صفی الله منیب موبایل زون دبئی مارکیٹ ٹھانگ او سپیشل فرمایش کړای دی حاجی محمد نواز برکی گرمی دکڑتا رشا پسغراتا او گرمی دکڑتا روشا پسغراتا وکسا خو جیرا